فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ مَا تَصْنَعُونَ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوندا جاواں، میں بڑی محبت نال اور بڑے پیار نال اور بڑی تڑپ نال اپنے ہر بیان دے ابتدا دے ایک دو باتاں دیاں دعوتاں ضرور دیا کرنا۔ میرا جی کرتا ہے میں تانوں وی اج دعوت دے جاواں۔ سونیا اج اسی اپنے آپ نو کہندے تے مسلمان مگر ہر کم دے اندر مرضی اپنی کرنے ہر کم دے اندر من مانی اپنیاں کرنے ہر کم دے اندر اپنے دل دی مننے اسلام تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے، سنت تو دور ہو گئے، نماز تو دور ہو گئے۔ میں اے ہوئی دعوت دینی جانا، او میرے او جوانوں، او میرے بھائیوں اور بزرگوں اور دوستوں ساتھیوں، میں محبت نالے دعوت دینی جانا۔ سونیا اسلام دے نیڑے آ جاؤ، قرآن نہ محبت پالو، سونیا سنت نہ زندگی جمکا لو، نسبت بنا لے نبی پاک نہ بنا لے، نماز پڑھیا کر، نماز نال پیار پالے اور جناب والا قرآن پڑھیا کر، قرآن تے عمل کریا کر۔ قرآن پڑھے گا جانے جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیاں، جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تینو رنگ لا دے گا، اللہ تینو شانہ دے دے گا۔ قرآن پاک پڑھیا کر، قرآن تے عمل کریا کر، نماز پڑھیا کر، نماز نہ محبت کریا کر، نماز نو قائم کریا کر۔ دھیان کر دے جانا، ذرا غور کر دے جانا، بڑی محبت نظر گل سن لیا جی۔ قرآن آندے فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ ذرا اس قرآن پاک جس مقام دے ترجمے تے غور کر دے جانا اور بڑی محبت نظر غور کرنا۔ سونیا جانے اور نماز پڑھے گا تے پھر تینوں لبے گا کی میں تینوں قرآن جو دساں۔ قرآن پاک دی گل سن نظرہ فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ فرمایا نماز پڑھے گا بے حیائی تو بچ جائے گا، نماز پڑھے گا عریانی تو بچ جائے گا، نماز پڑھے گا فحاشی تو بچ جائے گا، نماز پڑھے گا گناہوں تو بچ جائے گا، نماز پڑھے گا عیبوں تو بچ جائے گا، نماز پڑھے گا گناہوں تو بچ جائے
جائے گا نماز پڑھے گا جھوٹ تو بچ جائے گا نماز پڑھے گا زنا تو بچ جائے گا نماز پڑھے گا شیطانیات گنڈیاں تو بچ جائے گا نماز پڑھے گا شریران دے شر تو بچ جائے گا نماز پڑھے گا شیطان دے شر تو بچ جائے گا نماز پڑھے گا سونیا نماز پڑھے گا نحوست تو بچ جائے گا نماز پڑھے گا بے برکتی تو بچ جائے گا نماز پڑھے گا شراب تو بچ جائے گا نماز پڑھے گا زنا تو بچ جائے گا نماز پڑھے گا سود تو بچ جائے گا نماز پڑھے گا اللہ پاک دی ناراضگی تو بچ جائے گا نماز پڑھے گا میرے رحمان دی نافرمانی ناراضگی تو بچ جائے گا اور نبی پاک دی ناراضگی تو بچ جائے گا فرشتیاں دی لعنت تو بچ جائے گا نماز پڑھے گا اے اللہ تیری زندگی نو چمکا دے گا نماز پڑھے گا اللہ تیرے گھر نو چمکائے گا نماز پڑھے گا اللہ تیرے سینے نو چمکائے گا نماز پڑھے گا اللہ تیرے چہرے نو چمکائے گا نماز پڑھے گا اللہ تیرے رزق نو چمکائے گا نماز پڑھے گا اللہ تیرے کاروبار نو چمکائے گا نماز پڑھے گا اللہ تیرے دل چے بہار پیدا کرے گا نماز پڑھے گا سونیا تیری زندگی چمک جائے گی نماز پڑھے گا اور تیری اخیر سونی ہو جائے گی نماز پڑھے گا اللہ پاک تیری قبر نو چمکا دے گا اور نماز پڑھے گا سونیا نماز پڑھے گا تے اللہ تیری آخرت نو چمکا دے گا نماز پڑھے گا اللہ پاک تیری زندگی اور تیری قبر تیرے حشر نو چمکا کے نبی پاک دے ہاتھوں حوض کوثر تو جام پلا کے اللہ پاک تینو جنت دے کے تے نبی پاک دا ساتھ دے دے گا ایک کری پھر آکھو اور نماز